भाई आखे न प्यू ते धी दा बड़ा प्यार है बाबा जियत शाह बादशाह बाबा जवाब बादशाह जितने सैयद बैठे हो जिन्ना घरां ते रोमणे ना एक आरिफ आलम दीन ते कजादार ने सवाल किया दसो तो सही जदा जालिम जरबा चलाइया है न मजलूम दी धी कितना दूर है उस आलम दीन जवाब दिता है वो आजादार मातम कर दो या गश कर दिया है हे इजाजत सुना देवा उस आलम दीन ने फरमाए जदा जालिम जरबा चलेंदा हा मजलूम दी धी इतना दूर आई शबीर दी गर्दन दा खून मासूम दे रुखारा आदि आई ना मार मेरा तस्सा बाबा जिंदान दे दरवाजे ते मजलूम दा सर आए सिपाही दे के दे सजाद वांज बैन नु इतला दे बाबा मिलन आए रत रोंदो है इमाम अंदर आए इमाम दी आवाज आंदी मासूमा बाबे दा सर खिनावा आदि नहीं सजाद सिक दी वदियां आज मेरा दिल है तू जमीन ते सम मैं तेरे सीने ते समदी हूँ इमें फिरा दे सीने ते सुतिए अखां वस पईएं मासूमा दी आवाज आंदी है सजाद महला दे दे मेहमाना इमाम दी आवाज आंदी है मासूमा असगर दी मां दी चादर जरूर गिने ठीक है मासूमा अकबर दी मां दी चादर जरूर गिने ठीक है मासूमा आजादा रौन पूछो मेरे कोल दूसरी गल सारे बोलो हुण सारे बोलो मेरे नाल दूसरी गल आजादा रौन अल्लाह गवाए मासूमा बोले दी नहीं जमीन दलदलाए सजाद दी आवाज आंदी है मासूमा ओ कै दौड़ ला है मातम करो
ہوڑ بابے دا سر گھنا بسم اللہ دا ثواب ہوئے میرے بابا حجی ناصر عباس نو تک رو پوری زندگی تارے درمیان نوکری کرے دے رہن او فرمے دے رہنے ہیں جو جو سر قریب آدھا گئی ہے اصغر دی بھیڑ مٹی دے سمجھ گئی ہے رو رو کے آدھی سجاد میں نے بابے دا سر میں نے سینے دے رکھ چا ازاداروں سجاد سر رکھے پہلا ویڑ بابا میں نو وہ مارا دے اگلا ویڑ بابا میں نو بکھرے اٹھتے بلایا نے اوشیا نہیں جڑا ہے نہ کرے رو رو کے قیاد یہ میرا سونا بابا شام دے راتے ایک حرامی اٹھنو چابک مارا ادھا چابک اٹھنو لگا ادھا میرے پہ بین کر کے ادھار لشانے اجازت لیو سارے اجازت لیو انج نہیں پورا مجمع حچہ کے اجازت دے اگلا بیٹھ کر سوڑا جا چھوڑا ہمیں دعا فرمائے اجازت دے رو رو کے پیان دیئے میں نے سونا بابا کربلا تو لے کے شام تائیں میں تیرے گنا نہیں چاہیا آج پیچے نہیں آ تیرے بنجر دی دے رائی پھٹھی آگیا نو مرے دے آئے بابا سجاد نو تازیا دے بابا سادے چھڑا اب آلا آخری ویڑ رو رو کے پیان دیئے میں نہ سوڑا بابا اور مہرے نبوہ دا سوار بابا ہونے دیتے قرآن پڑھنا را بابا اکھی کھولے آ میں بڑھڑی تھی گئی آ بابا میرے وار سفید ہو گئے بابا میں نو گھوڑا دار بھجائے حسین دی آواز آن دیئے کیے ودینے بھلیئے اللہ سر نوچا کے کھڑی ہو گئی ہے رو رو کے آدھئے کے دسان رخصار گواہ ہن دیتے دیتے جیڑے شام یا زلہ میں کمائے پہلے دور لاہے بات چادرہ اگر اجازت دیو فرمان پڑھ گھنا مرحبا تھوڑا جی آواز ریوے اجازت دیو سارے بولو اتھائی امام سجاد علیہ السلام دا فرمانے جڑے بھینہ دے بھرا بیٹھے ہو سر چو میرے لکھو باکر دا بابا رت رو کے بیاد جڑا میدہ شیعو شی پوری زندگی دو کم قدی نہ کرے شی رو کے پہ فرمین دینو میرے وفادار شیعو پوری زندگی نہ کدی تاش کھلائے نہ کدی شراب پیوائے رو کے پہ فرمین دین تاش اور شراب دی وجہ نال چار گھنٹے میں بھینڈ دے خوشتر واسطے پانی مگداریا آداریا پانی دے ہو وہ میری بھینڈ مر گئی ہے میں پاک سینیدہ غسل کدھی نہیں پڑیا ایک وین سادات کل اجازت لے کے پڑھنا اے وین میں پہلی باری باوزوری شاہ جی سرکار کل سنے آئے اس وین پہ میں ماتمیاں نو ترپنا نٹھائے آزاداروں میں پاک سینی دا غسل کدھی نہیں پڑھیا میں کدھی نہیں پڑھیا لیکن اللہ جانے کیڑی مجبوری آئی پردہ لگ گیا آئے سجاد زندہ اندے دروازے تے کھڑے آئے بار بار پچھنے آل میری بھیڑ دا جانا زدیو بی بی فضا دیا والی سجادہ جا انتظار کر ون سجادہ دا بھیڑ دا جانا زدیو بی بی فضا دیا انتظار کر سجاد پچھنے کیا دے رہے بی بی آدھی ہے زنجیر نہیں لانے حسین دی تھی
سارے ماتم نہ پرسا لے ہو آخری عزادار تک سارے ماتم نہ پرسا لے ہو ایک بزرگاں نہ ویڑ پردہ بزرگ پردی ہے چاہیا میت سجاد سکینہ نام اینج لکھیا کھول علماء پیا گھس گڑیا دے چم دیا ہے اکبر دیا پھوپیا سجاد بھیڑ دا میت چاہے آواز دی وے جی کائنات دا پہلا میت شامن والا بھی کہہ دی تے ذرا جب والے ہائے کر چھڑے میت بھی کہہ دی بھرا دے ہاتھ وی بدھے ہوئے بھیڑ دے ہاتھ وی بدھے ہوئے دوجی گلی سجاد آئن حسین دی اور دیئے کربلا تو لے کے شام تک جدو تک زندہ رہی ہے سجاد ہوں اپنے چہرہ نہیں مرحبا مرحبا دوسری گلی سجاد آئن شامی حسین رات بدھیئے تیرو رو کے پیا دھنا میں کو لوگوں کوئی تا بھینا دے بھینا بیٹھے ہو سو شامی حسین رات بدھیے تیرو رو کے پیا دن مسافر میں مدینے دا میں تھے اتنے غریبی ہے کفن دی جھا معصوم کو وہاں چولا حضوری اشاہ جی ایک منٹ ایک منٹ بابا دوری شاستیہ دے اے دعا فرمائے شیر اے تائید کرے شیر گواہی دے شیر قبلہ تسا گواہی دیوئے پورا مجمع آخری بندے دا کھڑو دے ہو میں کو گواہی دیوئے سارے بول کے جواب دیوئے دنیا دے جتنے بھی مذہبین سارے بولو دنیا دے جتنے بھی مذہبین جتنے بھی ملکین سارا دا ہکو قانون کڑھا قانون کوئی قیدی جو سجاد بھیڑ دا میت چاہ کے مسافر والے قبرستان جائن ایمان دی آواز آئیے ہائے غریبی باقی پوچھنے بابا غربت بھیڑ کیوں کر دے ہو رت رو کیا نے باقی بچڑا نہ میں بھیڑ دا میت قبر چلا سکتا نہ تو قبر چھپی دا میت جھل سکتا آئیے لفظ نائے موکے یا قبر چو آواز آئیے میں نو دے امام دی آواز آئیے تو کونے آواز آئیے ویر میں اکبر آواز آئیے اکبر پھر آجا تیری بچی دے داد میں نو نہیں بولے تکلیف کیوں کی دی آئی اور جنے مات بھی بیچو اکبر آدھے ویر میں کسے اور کم وستی آیا امام دی آواز اکبر کی میں آئے اکبر دے ہاتھ جڑ گئے آواز آئیے آیا معافی مگر سکینہ بھولا میرے شہر سے زخمی تھئی میری نگری بچوا ہائیو شمار پلو بے جور ماما خاتم کرو امام سجاد نے پھیل دفنایا ہے قیم نے
سجے جھنڈے رکھے ویلے کھبے جھنڈے باقی پوچھنا بابا دفنا لے ہر کیا ہے ماتم کا کیا لے کوئی آنکھیں شامت حاکم کو